جئي جهوليلال منهنجو نالو ڪرش ماکيجا آهي مان چوئٿرام اسڪول ۾ پڙهندو آهيان منهنجي آکاڙي جو نالو آهي چون چون راجا هڪڙو هئو ڪوئو انهي جو نالو هئو چون چون چانگ هڪڙي ڏينهن نچندي ڪڏندي ڪنهن پاسي گهمڻ وڃي رهيو هيو ته هن رستي ۾ پئسو لڌو ڏاڍو خوش ٿيو پئسو کڻي سوچڻ لڳو هن پئسي جو ڇا وٺان مٺائي گل، روٽي ۽ ڪپڙو، هي سڀ شيون ته مون کي مفت ملنديون آهن. چوچو چانگ اڃا اهو سوچي رهيو هيو ته هڪڙي راجا جي سواري ايندي ڏٺئي. رستي جي هڪ پاسي راجا جي سواري ڏسڻ لڳو. راجا هڪ پالڪي تي ويٺل هيو. اها پالڪي ڪيترن ماڻهن جي ڪلهن تي رکيل هئي. راجا جي مٿي تي مڪٽ ٻڌل هيو ۽ ڪمر ۾ تلوار لٽڪيل هئي. راجا کي ڏسي چوچو چانگ دل ۾ خيال ڪيو ته بس مان به راجا ٿيندس. وري هڪ دڪاندار وٽ آيو ۽ چوڻ لڳو، ڀائي رام رام. دڪاندار چيو، رام رام چوچو چانگ اڄ هتي ڪيئن آيا آهيو؟ چوچو چانگ چيو، ڀائي مهرباني ڪري مون کي پئسي جي ٽي پايون ڏي. دڪاندار چيو، ادا پئسي جي ٽي پايون وٺي ڇا ڪندين؟ چوچو چانگ چيو، هڪ پائي جو راجا جهڙو مڪٽ، هڪ پائي جي تلوار ۽ هڪ پائي جي پالڪي وٺندس، ڪوئن جي سينا وٺي راجا وڻندس. اها ڳالهه ٻڌي دڪاندار کلي چيو، ادا خيال رکجانء، راجا بڻجي اسان تي مهرباني ڪجانء. دڪاندار پئسو وٺي انهي تي چوچو چانگ کي ٽي پايون ڪڍي ڏنيون. چوچو چانگ ٽي پايون وٺي انهي تي دڪاندار کي ڌنيواد ڏني ۽ نچندو ڪڏندو سوناري جي دڪان تي آيو. ۽ چوڻ لڳو، ڀائي سونارا، رام رام! سوناري چيو، رام رام چوچو چانگ، اڄ هتي ڪيئن آيا آهيو؟ چوچو چانگ چيو، ڀائي، مهرباني ڪري مون کي هڪ پائي جو راجا جهڙو سونو مڪٽ ٺاهي ڏي. سوناري چيو، هڪ پائي جو راجا جهڙو مڪٽ ڪونه ٺهي سگهندو. چوچو چانگ چيو، ڀائي، مون کي ٽي پايون آهن، هڪ پائي جو راجا جهڙو مڪٽ ٺاهي ڏي ته باقي هڪ پائي جي تلوار ۽ هڪ پائي جي پالڪي وٺندس، ڪوئن جي سينا وٺي راجا بڻندس. اها ڳالهه ٻڌي سوناري چيو، ڀڄ ته ته کائين ڏنڊا، هڪ پئسي ۾ تون راجا بڻجي. چوچو چانگ کي به ڏاڍي ڪاوڙ لڳي، چيو، ڀائي، مڪٽ ٺاهي ڏي، نه ته رات جو تنهنجا سڀ ڪپڙا ٽڪي ويندس. اها ڳالهه ٻڌي سوناري ڏڪي ويو. هن ڪوپائي جو راجا جهڙو مڪٽ چوچو چانگ کي ڏنو. چوچو چانگ مڪٽ وٺي سڌو لوهار جي دڪان تي آيو ۽ چوڻ لڳو، ميان لوهار، سلام وعليڪم. لوهار چيو، وعليڪم سلام. چوچو چانگ تون ته مڪٽ پائي پورو راجا وڻجي پيو آهين. چوچو چانگ چيو، اڃا پورو راجا ڪٿي ٺهيو آهيان ادا، هڪ پائي وٺ ۽ مون کي راجا جهڙي ننڍي تلوار ٺاهي ڏي. اها ڳالهه ٻڌي لوهار هڪ پائي وٺي ۽ چوچو چانگ کي هڪ ننڍي تلوار ٺاهي ڏني. چوچو چانگ مڪٽ پائي تلوار لٽڪائي سڌو واڙي جي دڪان تي آيو ۽ چوڻ لڳو، خالصا جي، واهگرو جي ڪي فتح. واڙي چيو، شري واهگرو جي ڪي فتح. چوچو چانگ تون ته مڪٽ پائي تلوار لٽڪائي پورو راجا وڻجي پيو آهين. چوچو چانگ چيو، اڃا پورو راجا ڪٿي ٺهيو آهيان ادا، هڪ پائي وٺ ۽ مون کي راجا جهڙي ننڍي پالڪي ٺاهي ڏي، پورو راجا وڻجي پوندس. اها ڳالهه ٻڌي واڍي هڪ پائي وٺي ۽ چوچو چانگ کي هڪ ننڍي پالڪي ٺاهي ڏني. هاڻي چوچو چانگ سڀني ڪوئن کي ڪوٺائي چيو، ڀائي، مون کي راجا بنائڻ لاء ڀڳوان پئسو ڏنو، هو پئسو خرچي مان مڪٽ، تلوار ۽ پالڪي ورتي آهي. ڀڳوان جو حڪم آهي ڪي توهان سڀنين گهرن مان واڻ ۽ سوئيون چورائي ڍاليون ٺاهيو ۽ سپاهين وانگر مون کي شان ڏيڻ لاء سواري ڪڍڻ لاء تياري ڪيو. پوء مون کي راڄ تلڪ ڏيئي سک سان ننڊ رکجو. ڪوئن چوچو چانگ جي ڳالهه قبول ڪئي. پهرين انگريزي نموني واري سينا بينڊ واجا وڄائيندي هلي. انهن جي پٺيان راجا چوچو چانگ جي سواري نڪتي. انهن جي پٺيان پيادل ڪوئن جي وڏي سينا هئي. سڀ زور زور سان نعرا لڳائي رهيا هئا، راجا چوچو چانگ جي جئه! راجا چوچو چانگ جي جئه! ڪوئن جو گوڙ ٻڌي بلي گهر مان ٻاهر آئي ۽ زور سان ميائون ميائون ڪرڻ لڳي. سڀ ڪوئا بلڪل ڏڪي ويا. ڍاليون، تلواريون، پالڪيون سڀ ڦٽي ڪري اٿي ڀڳا. هاڻي چوچو چانگ جهڙي بلي کي سامهون ايندي ڏٺئي. تلوار، مڪٽ سڀ ڦٽي ڪري اٿي ڀڳو. ڊوڙندو ڊوڙندو اچي بل ۾ پهتو ۽ ٿڌو ساهه کڻي چوڻ لڳو، آهه! لک شڪراڻا جان بچي، راجا چوچو چانگ لڪو اچي.